سلام تنا ببزلهم ويصحكم كورا تخاتلتنا بزعباتي أوزي كنزي أزرار بزعبا قداي خوينو زغني نخل سبب دما إن حزنن إن قرمن زنبرة قداي مرهوي تسفاي نواري سدة سعودي أوزي كنزي مالتون أب محورة ميديا واتيا أب سدة سعودي عرب ناستاد العلي عسرت حمشت عام سريحة زتريت جزا بولاديتا تتأليما زيد ما دمسي خونني إن بلد كم زنبرة زفلت يو مباركس لو معلت زوات حبريتها مالتون قدمي حدا معلتين ولاديتا أفتنا حقي أكلات تحزاتا كم زنبرت زفلت انتخون لومي علت دما بزعباتي تتألم جزا ولاديتا زم حلال فتو ملأخت له بتي ولاديتا زم حلال فتو ملأخت دما نخل سب إن قرمن إن حزنا يركب مالتيو مراوي تسفاي كم نلوكم نلعلي عسرت حمشت عامت أو سدة سعودي عرب سريحة زتريت جزا بولاديتا زيت حسب تتأليما زي دما نخل سب أقريمو كم زنبره لوم علت زهاوتو ملاش إتا ولاديتا دما نخل سب إن قرم يركب فلاي دما نتن أب سدة سعودي عرب زركاون أمرخا زنك نجريا جيرا مالتي مباركس إتا ولاديتا لوم علت فتم نحكي أكلات خيدا زهاوتك قال انتو خوينو مرهوي تسفاي تألمتلو مخنيات مرهوي تسفاي تخكلنيا كم زي تحسبن بزوح نجراتن يا تزاريبا زلا مالتيو زيد ما كاب سدة سعودي عرب حميم آيا مسيا زعينتو ملأختيا أم حلاليفا زلا مالتيو زيد ما نقول سب إن قرم يركب بحفشاتهم نحكي أكلات نتا ولاديتا زتزارو وزربا انتا يخون اتا ولاديتا دما بزعباتي زتألمت جزا انتاي ملاش هيبا نزلن كوم دما اسكاب زعلت زيا نتا ملالسو زركو اتوم شمقلنا بمراوي تسفاي استلعخون نتوم نحقي أكلات زم حلالفو ملأختلو مالتيو سلازي بحافشان بزعبا قداي مرهاوي تستتلم جزا أمنتا يخونتاتلو اتا ولاديتا بتوم نحقي أكلات تتحيزا زهاوتك الخن تا يمثل اتوم نحقي أكلاتخ انت عينت فردي أقميت أو نزول زرزر حبريتان أواخم كنبل نخون نمكتتالنا حبيركم نمزناح نزي چانل نازي حدث تداخنكم سابسكرايب ناولكم أبالاتنا دما لايك شير ناولكم مدباتنا سكاب موداتا حبيركم ناصنحو مباركس لومي علت ناتسمع زلو حبريتا بزعبا مرهوي تسفاي نقول سب إنا دنقص أي زركب مرهوي تسفاي ولديك حالفلهم عرسيك حالف الليلة سدت عرب مريسا ناب سدت كاب تخدلو بنسا زخدت ناستات عسرت حمشت عمت دما أو سدت سعودي عرب إنا قلقلت الزنبرتيا مالتون إذا سوزيا ولده بعقمهم تحت زوالو سلزنورو قداي ولدان مفتحن ساقم ولدان مفتحن عرسا أو زلع على درجة نمصحن إلى زقورتو قعزو نقرقن أو زحز أوان دم إنا نبع تركو لخونتات تفوتير يركب مالتون سدت سعودي عرب حسوم كم زبحال أو سدت زركبا بزحات جيكي آنسيو أو خوينن أو ولدن كرشي إنا لأخا جزا الناس رحا زمتا أنتخونا نقرقن أو قداي مرهويت بوصيحي زلو قداي تلمت جزاقن نخلو سب إنا قرما يركب مالتيو مرهوي تسفاي تراح أيكونتن أو سدت عرب زركبا مبزحتين بولادين بحاون بستفلالين نقرات نورت إنا زرائين زجزا بزحات دما إنا تتلما يركبا دم إنا نوعون زركبا لو خونتاتلو كازياتهم حانتي زخونت مرهوي تسفاي دما كدمي حدثومن أب محوراو ميديا وصيا دم إنا نبعت جزاي بولاديتي تتليما لعلي كلتا مليون وصاي زوص جزا تكحيدا إنا بلد بزي مسرت دما دمصي خونني إنا بلد رعن إنا قربت كم زنبرت زفلت انتخون مراوي تسفاي أفتك زنسو مالتون كدمينا محوراو ميديا موصا بستفلاليو أزماداتن شمقلنان اتنقرات كتفتحو موكيرا كم زنبرت زفلت يو نقرقن ازي قداي زي مالتون كفتم أزماد حاليفو بشمقلناون كخون أيخالن اتوم ولدا زهوا ملاش اتيقزا ناتا مخانو يأمن الأيوم نقرقن دحردا اتيقزا بسوما أزيرنا لا كافت جزازي كتوص أنايا نحنا دما منبري يبلنا نزبل ملاشيو نتوم مش ماقلتات زملسلوم نيرو مالتيو نسا دما أيوص أكمون نقرقن اتيقزا بشومي أزرو كم زيوص أكم دما أبني حقي أكلات خيدنا وعلي كنفر من أزولتهم انتخون نقرقن نزي أيسومعن اتا ولاديتا اتوم حواتا كومون اتي سبعي أديا أبتي جزا منم اتاوت كم زي ولايوم أمريرم كنا قروا داليوم بأركس دحري إزي لعلى عقما خوين وايا ناوتوم نحقي أكلاتن ناب محوراو ميديان قال زحابت مالتيو أبتي محوراو ميديا وصيا استزاروتو دما جزاي زسرح خوه بولاديتي تتأليما سلازي جزاي نخملس حق زني زبالت نققر انتخون دحري إزي قالم حدث دما مرهوي تسفاي بتهم سدرا بيتا بتهم أحواتان فتن قتلتي بس حاكم زنبرون حوريتاتنا تحبر نيرو مالتيو ناب محوراو ميديا كتوصي أي من
ኣይምነበረክን ጸገምና ኣብ ውሽጥና ክንፈትሖ ነይርና ስለዚ ከምዚ ክትብሊ ኣይምነበረክን ብዝብል ፈተነ ቅትለት ይፍጽሙላ ከም ዝነበሮ ዝተነገረ እንትኸውን ነገር ግን መርሃዊ ተስፋይ በዚ ሱቕ ኣይበለትን ድሕሪ ድማ ናብ ናይ ሕጊ ኣካላት ኣምሪሓ ወላዲታ ድማ ከም ዘእሰረታ ዝፍለጥ እዩ እምበር ከስታ ወላዲታ እስካብ ዝዓለት እዚኣ ኣብቲ ቤት ማእሰርቲ ኮይና እትወቃል ቅድሚ ሕዚ ማለት እውን እቲ ገዛ ናታ ከም ዘይኮነ ነገር ግን እቲ ተሰሪሑ ዘሎ ገዛ ብሹማን ብሹም እቲ ሰብኣያን ከም ዝኾነ እዩ ተሓቢሩ ነይሩ ማለት እዩ ብዝገርም መልክዑ ኣብዚ ዝወፀ ምሽጥርን መርሃዊ ተስፋይ እውን ብዘጻረየቶ ምሽጥር እንድሕር ደኣ ኮይኑ እታ ወላዲታ ማለት እውን መርሃዊ ተስፋይ ገዛ ክትገዝእ ኣብ ዝሓሰበትሉ ቅርሺ ኣብ ዝለኣኸትሉ እቲ ቅርሺ ተቐቢሎም ገዛ ገዚኦም ከም ዘስርሕዎ ነገር ግን እታ ወላዲታ ወይ ድማ ሕዚ ጠሊማታ ዘላ ወላዲት ውዕሊ ሓዳር ዘይነበራ ናይ ጓላ ገዛ ምስ ስራሕትያ ውዕሊ ሓዳር ክትፍጽም ኽኢላ እምበር ከስ እቲ ተሰሪሑ ዘሎ ገዛ ብናይ ወላዲታ ሹም ጥራሕ ከይኾነ በቲ በዓል ገዛ ማለት እውን መርሃዊ ሰብኣይ ኣዲኣ ዝኾነ ሹም እዩ ዘሎ ስለዚ እቲ ናይ መርሃዊ ተስፋይ ገዛ በቲ ዝተረኸበ ምሽጥር እንተኾኑ ናይ ክልተ ሰባት ሰብኣይ ሰበይቲ ማለት እውን ናታ ወላዲታን ናይቲ ሰብኣይ ወላዲኣን ከም ዘሎ እዩ ተሓቢሩ ዘሎ ማለት እዩ እዚ ነገር እዚ ዝፈጸመ ግን እታ ወላዲታ እያ ናይ ጓላ ገዛ ምስ ሓዘት ውዕሊ ሓዳር ምፍጻማ ንኹሉ ሰብ ኣዘራራብ ዛዕባ ጉዳይን ምሕዘኒ ኩነታትን ኮይኑ ዝርከብ እምበር ከስ መርሃዊ ተስፋይ ንወላዲታ ማለት እውን ኣብ ዝሓተተታ ኣብቲ ፈለማ እዋን ከም እንብለኩም ቀስ በሊ ናበይት ኸዲ ዝብል ሓበሬታታት እናሃበትና ጋን ሎምን እናበለቲ ኣጽኒሓታ ጽንሕ ኢላ ድማ ኣነ በይነይ ክእዝዞ ኣይኽእልን እቲ ሰብኣይ እውን ኣለዎ እዩ እቲ በዓል ገዛይ እውን ስሙ ስለ ዘሎ ንሱ እዩ ኢላ እውን ኣመሓላሊፋ ሂባታ እያ እቲ በዓል ገዛኣ ወይ ድማ ሰብኣይ ኣዲኣ ኣብ ዘናገረትሉ እዋን ድማ እቲ ገዛዚ ናብ ባዕለይ ብርሃፀይ ከም ዘስራሕ ኸወይሉ እዩ ጠሊምዋ ኣብቲ ግዜ ንሱ ማለት እዩ ብጣዕሚ እዩ ዝሕዝን ክቡራት ሰማዕትና ነገር ግን እቲ ሰብኣይ ወዲያ ናይ ዋርድያ ስራሕ ዳ እምበር ገዛ ዘስራሕ ስራሕ ከም ዘይብሉ ግን ኣብ ማሕበራዊ ሚድያ ወፅያ ተናጊራ እያ ነገር ግን ሎሚ ብሓፈሻ ኣብቲ ማሕበራዊ ሚድያ እናተንቀሳቀሶ ዘለን እታ ወላዲታ ኣብቶም ናይ ሕጊ ኣካላት ኸይዳ ዝሃወቶ ቃል ግን ንኹሉ ሰብ እናገረመ ይርከብ ማለት እዩ እዚ ቃል እዚ ድማ ማለት እውን እቲ ገዛ ናታ ምዃኑ ሎሚ ኣሚና ትልላ ነገር ግን ናታ ምዃኑ ደኣ ትእመነሉ ዳ እምበር ሞራዊ ተስፋይ ድሕሪ 15 ዓመታት ካብ ስደት ዕዲ ዓረብ ኣብ ዝመፀትሉ ኣእምራ ትክክለኛ ከም ዘይሰርሕን ስለዚ እቲ ገዛ ኣሕሊፍና እንድሕር ደኣ ሂብናያ እቲ ሰብኣያ ክትቆመሉ እዩ ወይ ድማ ሸይጥዎ ክኸይድ እዩ ብዝብል ኣተሓሳስባ ኢና እቲ ገዛ ክንዋእ ዘይከኣልና ዝብል ሓድሽ ምስጢር ሎሚ ሒዞም ወፅዮም ኣለው ማለት እዩ ነገር ግን መርሃዊ ተስፋይ ትክክለኛ ጥዕና ከም ዘሎ ኩሉ ሰብ እናሓበረ ዝርከብ እንትኸውን እታ ወላዲታ ግን ሎሚ ኣእምሮኣ ኣይሰርሕን ወይ ድማ ትክክለኛ ክትሓስብ ኣይትኽእልን እቲ ምስኣ ዘሎ በዓል ሓዳር እውን ክትጥቀም እዩ ኣትዩ ዘሎ ብዝብል ኣዘራርባ እዩ ተዛሪባ ዘላ እታ ወላዲታ ማለት እዩ እዚ ድማ ዝተፈላለየ ማሕበራዊ ሚድያ ልዑል ጽዕንቶ ሒዙ እናተዛወረ ዝርከብ እንትኸውን ዘላ ሰብ ሕሙምቲ እያ እናተባሃለት ገዛኣ ዝውረሰሉ ኩነታት እዩ ዘሎ ማለት እዩ ብጣዕሚ ዝሕዝን እሞ ድማ ብኻሊእ ኣካል ከይኸውን ብወላዲታ ማለት እውን መርሃዊት ጥዑይቲ ኣይኮንትን ወይ ድማ መርሃዊት ሕሙምቲ እያ እናበለት እዩ እቲ ገዛ ሕዚ እውን እንተኾነ ክትወስዳ ፈተና ትገብር ዘላ ማለት እዩ እቶም ናይ ሕጊ ኣካላት ድማ ቀጻሊ ገይሮሞ ዘለው መዶ ብዛዕባ መርሃዊ ተስፋይ ጥዕና ምርመራ ምክያድ እንትኸውን ድሕሪኡ ድማ ፍርዲ ከም ዝፍረድ እዮም እናሓበሩ ዘለው ነገር ግን ሎሚ እታ ወላዲታ ማለት እውን መርሃዊ ተስፋይ ትክክለኛ ከም ዘይተሓስብን ሕሙምቲ ከም ዝኾነት እያ ነቶም ናይ ሕጊ ኣካላት ኣመሓላሊፋትሎም ዘላ ማለት እዩ ኣብ ዝተፈላለየ ሕብረተሰብ እዚ ጉጉይ ዝኾነ ኣራዳድኣ ሓደ ሰብ ወይ ሓንቲ ጓል ኣንሰይቲ ብፍላይ ድማ ጓል ኣንሰይቲ ኣብ ስደት ስዑዲ ዓረብ በፂሓ ዝተመለሰትሉ እዋን ኣእምራ ትክክለኛ ኣይሰርሕን ወይ ድማ ሕሙምቲ እያ ዝብል ኣብ ዝተፈላለየ ሕብረተሰብ ብልዑል ዝኾነ ጽዕንቶ ብልዑል ሰፊሩ ዝርከብ እዚ ጉጉይ ኣተሓሳስባ ድማ ሕዚ እውን እንተኾነ ንመርሃዊ ተስፋይ ከጥቃዓ ምኮራ ይግበር ከም ዘሎ እዩ እናተነገረ ዝርከብ ማለት እዩ ክቡራት ሰማዕትና ብሓፈሻ ጉዳይ እታ ወላዲታ ኣብቶም ናይ ሕጊ ኣካላት ዝሃወተ ቃል ዳግም ምርመራ ንክግበረላን እታ መርሃዊ ተስፋይ እውን ናይ ጥዕና ጥያቄ ንክግበረላ እዩ ቆፀረት ተሓይዙ ዝርከብ ማለት እዩ ክቡራት ሰማዕትና እምበኣር ከስ ሎሚ ዝወልናዮም ዝርዝር ሓበሬታና እዚኦም ይመስል ነይሮም እስካብ መወዳእታ ሓቢርኩምና ዝፀናሕኩም ካብ ልቢ እናመስገና ኣብ ዝቕፅል መደባትና እስካብ ንራኸብ ሰላም ሰናይ ጻንሕቲ ይጎረልኩም ሰላምታይ ንዓኹም